السلام عليكم ومرحبا بكم. اليوم ان شاء الله غادي نقدم لكم هاد لا بيتزا بطريقه مختلفه. الا كانت لا بيتزا ما كتجيكش مزيانه دخلي وشوفي لا فيديو، ان شاء الله غادي تجربي هاد الطريقه وغادي تنجح معاك لا بيتزا. هاد لا بيتزا السائله كتجي رائعه هشيشه، لا بات ديالها كتجي ما شاء الله. نخليكم مع الطريقه والمقادير ونتمنى تعجبكم ان شاء الله. وإلا عجبتكم طبيعة الحال ما تنسونيش بلي لايك ولي بارطاج إلا جات على خاطركم bien sûr، فضلا وليس امرا. Bonjour à tous et à toutes, j'espère que vous allez bien. Aujourd'hui je vous propose une recette de pizza, mais une recette de pizza liquide. Donc si vous n'arrivez pas à avoir une pâte bien bonne de pizza, donc je vous propose cette recette. Donc c'est une pizza liquide, donc une pâte liquide pour faire la pizza. Donc je prends un saladier et je mesure avec un bol. Je prends un bol et demi de farine. هنا في واحد لو سالادي جبت واحد زليفه اللي عمرتها، غندير زلافه ونص نتاع الفرينه اللي غدير لي 2 صناوات ديال لا بيتزا، يعني غرفيه ونص او زلافه ونص نتاع لا فارين غدير لي 2 صناوات كبار ديال لا بيتزا. الا باغيين ديروا قل يعني نقصوا، ديروا غير نص زلافه دير لكم صني. وغادي نتبعوه بالزيت، نزيد لها 2 حتى 3 ديال المعالق ديال الزيت وشويه الخميره ديال الدار. Donc avec un bol et demi de farine, je vais faire 2 grandes pizzas. Donc ensuite on rajoute 2 voire 3 cuillères d'huile et puis une demi-cuillère de levure boulangère et avec de l'eau tiède. Donc je mélange le tout à l'aide d'une cuillère ou d'un fouet. Donc le liquide, l'eau tiède, et mélanger donc ce mélange. Un bol et demi de farine, une demi-cuillère de levure boulangère et 3 bonnes cuillères d'huile. Donc كما شفتوا طريقه سهله بسيطه. هنا درت كما قلت لكم زلافه ونص ديال لا فارين مع 3 معالق ديال الزيت وحده معلقه، يعني نص معلقه كبيره ديال الخميره، وغادي نخلط بالماء دافي بحال اللي غادي ندير عجينه تاع البغرير هكا كما راكم تشوفوا. Donc je mélange mon mélange, donc ça c'est comme si je faisais le bagrir, donc une pâte à crêpes, voilà. Et on va laisser de côté le temps de préparer donc nos légumes. Donc ça va être aux épinards. Ah, j'ai oublié de rajouter le sel, donc le sel on le laisse à la fin, une pincée de sel, et puis on va laisser tout ça de côté. كما شفتوا كنت نسيت الملح، يعني الملح زدته في اخر لحظه، درت الملح وغادي نخلط مزيان باش تدخل معاه، وغادي نخليه على الطرف وغادي ندوز نطيب هذوك لي زيبينار. غادي ندير فيها لي زيبينار، وهنا قطعت البصله، الفلفل الاحمر والفلفل الاخضر والطماطم كما راكم تشوفوا معايا. قطعت يعني فلفله حمراء، فلفله خضراء، فلفله حمراء وخضراء، ودرت بصله. وهنا درت لي زيبينار درت معاهم شويه البواغو اللي قطعته معاهم او بصله اللي عندكم. وهنا عندي الموتزاريلا، عندي الفرماج، عندي لا طوماط وصافي. هنا غادي ندير اول حاجه غندير هاد لي زيبينار اللي هي نورمالمون يعني كانت في الكونجيلاتور. درت لها شويه الثوم، شويه البصله، شويه الثوم، شويه القرقوم، شويه الملح، وقليتهم يعني في الساعه غادي صافي كما كتشوفوا دابا. وغادي نهزهم ونخلطهم في هذيك الخلطه ديالي، يعني في ديك لاباط اللي كنت صاوبت من قبل.
كما شفتوا ها درت ديك يعني لي زيبينار. غادي تجي لي هاد العجينه او هاد لا بيتزا غتجي خضراء، يعني فيكو فيها لي زيبينار غادي اللون تاعها يجي اخضر، يعني غادي تكون صحيه. وغادي هكا غادي تقدروا توكلوا لولادكم لي زيبينار اللي الدراري ما كيحملوش هاد لي زيبينار بحال سبانخ، ولا بالعربيه كيقولوا لها سبانخ. Donc là j'avais mis donc 500 grammes d'épinards avec un peu d'ail, un peu de curcuma, un peu de cumin et un peu d'huile, et j'ai mis tout ça sur feu. Et une fois que c'est cuit, bah là je la mélange à ma pâte. Donc je mélange le tout. Donc ça nous fait une pâte verte, mais c'est excellent pour les enfants. Donc comme ça au moins on peut leur faire manger les épinards. Donc je prends les 2 moules qui vont au four. On met un peu d'huile, c'est soit vous mettez un peu d'huile, soit vous mettez le papier sulfurisé. دونك هنا من بعد ما خلطت هذيك الخبيزه او لي زيبينار او سبانخ، خلطتهم. غادي نجيب هذاك الصني اللي غادي ندخل في الفران، يعني غادي نقسم على 2 هاد العجينه، غادي دير لي 2 بيتزات كبارات. ولا نتوما يعني نتوما وداك الشيء اللي يعني نتوما العائله ديالكم، الا نتوما قليل غديروا غير وحده. دونك حنا اللي عند هاد الدراري كيبغيو لا بيتزا، وانا درت 2 كبارات. فوالا المهم نتوما يبقى لكم، انا نوري لكم الطريقه وانتوما ديروا داكشي على حسابكم. وهنا جبت الصن الاخر حتى هو غادي ندير له لا ميم شوز، غنكب فيه داك الخليط وغادي نسرحهم. يعني هاد لا بيتزا كتجي ناجحه 1000%. كاع اللي ما كتجيهمش لا بيتزا يعني كتجيهم قاصحه او ما تجيهمش هي هذيك، بهذه الطريقه السائله كتجي ناجحه. وصافي غادي نسرح هكا هذيك العجينه ديالي كامله على هذيك، نوزعها كامل على داك الصنوات، وغادي نزيد ندير عليها الطماطم والفلفل الاحمر والاخضر، نزوقها يعني كيما نزوق البيتزا، يعني ديريكتومون بلا ما نطيب عاد لاباط. كندير كلشي دقه واحده وكلشي كيطيب في خطره واحده. Donc une fois que j'ai divisé la pâte en deux, donc deux plats différents, et ben là je vais continuer avec le poivron, la tomate, les oignons que j'ai découpé finement. Voilà, donc le poivron vert, le poivron rouge et les oignons rouges ou autres, pourquoi pas, et la tomate. Donc c'est une pizza simple, facile et très bonne. Avec un peu, je vais mettre du temps, donc je vais laisser pour la fin. دونك هنايا كنت قطعت البصله الحمراء والفلفل الاخضر والفلفل الاحمر. بقى لكم الاختيار، يعني اش الحاجه اللي كانت عندكم تقدروا ديروا بها. البصله الحمراء الا ما عندكمش البصله الحمراء تقدروا ديروا البصله البيضاء. هنا درت شي حاجه اللي سهله، يعني عشاء خفيف ظريف، في اخر لحظه تقدروا تصاوبوه وكيجي بنين، فريمون ساهل. وغادي ندير فيها الطون حتى هذه، يعني غادي نزوقها بالطون والموتزاريلا. يعني داكشي اللي كان عندي في الثلاجه درت به، ماشي جيت عاد نقلب واش غادي ندير فيه. داكشي اللي كان عندي درت به. وهنا لا بيتزا لو طون غادي حتى هو نديرو في لا بيتزا. بغيت نعطيكم فكره، يعني فكره بسيطه واللي غادي ان شاء الله تعجبكم وتجي لكم سهله. يعني النساء او اللي عندهم دراري هما اللي غادي يعرفوا، كيبغيو كما شفتوا الدراري كيبغيو لي بيتزا. ورمضان ان شاء الله راه جاي، اللي يدخلوا علينا بالصحه والهنا ان شاء الله، وكيتمشاو بزاف هاد الاكلات هكا. وقلت اليوم ان شاء الله غادي نتقاسمها معكم، هاد لا بيتزا سائله اللي كتجي فريمون كتجي سهله وكتجي ناجحه. Donc là j'ai mis un peu de thon aussi. Vous pouvez mettre la viande hachée, le blanc de poulet, ou tout simplement faire que avec
les légumes. Là, je découpe la mozzarella et je décore avec. دونك هنا غادي نقطع هذيك الموتزاريلا. يعني هادو يبقاو لكم اختيار، يعني الا عندكم ديروا، ما عندكمش ما ديروش، سي با اوبليجي. الموتزاريلا الا كان عندكم غير الفرماج عادي ديروا الفرماج. كما قلت لكم انا كانوا واحد الحوايج كانوا عندي في الثلاجه، دونك قلت باش شنو غندير بهم، غادي ندير بهم بعدا لا بيتزا. الموتزاريلا ما كندير بها غير هكا لي سالاد خضره بون، هادو كانت بقات لي في الثلاجه، بعد قلت نديكور بها هكا لي بيتزا، كتجي بنينه في لي بيتزا. وصافي غادي ندير لو فرomاج غابي وصافي غادي نرجعهم يديرهم يطيبوا. كنت طلقت سخنت الفران كنديرو على 180 درجه، وغندخل فيه هاد لي بيتزا يطيبوا ان شاء الله، ونولي معكم باش نوريكم الشكل النهائي ديالهم. فريمون جربوهم ان شاء الله ونتمنى يعجبوكم. كما قلت لكم الى عجبوكم ما تنسونيش بلي لايك، لي بارطاج مع العائله والاحباب والاصدقاء. بزاف كنلقى بزاف تاع لي كومونتير مي ما نلقاش لي لايك، و انا كي كنجي عندكم كندير لكم لي لايك. جزاكم الله خير اللي دخلت عنده ودرت له لي لايك، حتى هو كيدخل ويشوف لا فيديو ديالي يحط واحد لو لايك. فوالا لي بيتزا ديالي واجده كما راكم تشوفوا. غندخلها في الفران يعني في ساعه كطيب، وها هي واجده كتجي على هذا الشكل. فريمون كتجي بنينه بزاف، كتجي هشيشه ما تجيش قاصحه، كتجي فريمون خطيره، سورتو كتجي صحيه يعني مع فيها لي زيبينار. الدراري الصغار غادي يعجبوهم بزاف بزاف. كما شفتوا كنقطعوها ما تلصق، ما كتجي ناجحه 1000%. وهنا قسمت معكم واحده باش تشوفوا من الداخل، يعني كلشي كيجي طايب، واللون ديالو كيجي اخضر هكا، يعني داك لي زيبينار سي نورمال. وفي المنظر وفي المذاق كتجي خطيره ما شاء الله. نتمنى تعجبكم وتجربوها، وإلا عجبتكم كما العاده بلي بارطاج وخليو لي واحد لو كومونتير، ça fait toujours plaisir. Donc voilà, j'ai préchauffé mon four, j'ai enfourné les 2 plateaux de pizza et on obtient ces magnifiques pizzas qui sont vraiment bonnes, très très bonnes. N'hésitez pas à refaire la recette. Donc les pizzas liquides, je sais pas si vous avez déjà testé ou ça va être la première fois. Donc voilà, j'ai découpé pour vous montrer qu'en fait que ça colle pas du tout, que ça colle pas dans les plats, et puis ça se coupe super bien. Elles sont très bonnes, pas dures du tout. Donc c'est surtout pour les personnes qui n'arrivent pas à avoir une pizza bien comme dans les pizzerias. Avec cette recette vous allez la réussir Inch'Allah. Donc j'espère que la recette du jour vous plaira. Bien sûr, si vous aimez, n'oubliez pas de partager, de liker, et je vous dis à la prochaine recette bi'idnillah. Wassalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. نقول لكم الى الفيديو المقبل ان شاء الله. والسلام عليكم ورحمة الله وبركاته.